ڈیمس جھیل۔ السلام علیکم، کیا حال ہے دوستو؟ ٹھیک ہو؟ طبیعت سے ٹھیک ہے؟ میں تساݙا دوست رئیس اکبر علی، تساں میݙا یوٹیوب چینل ݙیہدے پئے خالد سریں۔ تے دوستو، اڄ تساں جیویں جو پتہ ہے پیا جو بھئی اساں اتھاں فورٹ منرو آئے ودوں تے اساں کوں ݙوجھا ݙینہہ ہے۔ تے نال ہک اے بہترین جھیل ہے سائیں، اے سائیڈ کنوں ہے۔ تے اتھاں اساں جھیل تے آئے ودے سے۔ تے اے ݙیہدے پیو بہترین مناظر سائیں، ماشاءاللہ۔ اے سارے پہاڑ ہن، پہاڑیں دے اُتے سارے گھر ہن سائیں، آبادی ہے۔ تے اے تلے جھیل ہے سائیں، اے سامݨے، اے پچھوں سارے ہوٹل تے گھر وغیرہ آباد ہن۔ بڑی بہترین جگہ ہے ماشاءاللہ، بڑی زبردست۔ تو اساں اتھاں ہݨ جھیل دے اندر آ ڳیوں تے اے درخت ہن بڑے پیارے پیارے، خوبصورت، اچھے۔ نال اے کاظم بھئی کھڑو ہاں، ہک منٹ، تساں ہی تھوڑا جیہا ݙساؤ لوکاں کوں۔ اے باغ نما ہے سائیں، باغ ہے کیا سائیں؟ تے اے پتہ ساکوں نہیں چلدا پیا جو بھئی اے کیڑھی چیز دے جیڑھے نا سمجھو ہن درخت۔ ناظم بھئی ݙے آؤ، مچھیاں ہن وے، چھوٹیاں مچھیاں ہن وے۔ او سائیں ݙیکھدو، اے دوستو، اے ݙٹھے وے، اے پاݨی اتوں جھیل دا آمدا پئے وے تے ہیں جا تے تلے مچھیاں سی چھوٹیاں چھوٹیاں ڈھیر ساریاں۔ او تلے ݙیکھو کہ مچھیاں ودیاں سی۔ تے اے بڑی خوبصورتی ہے ماشاءاللہ۔ اے جھیل ہے پیاری پیاری، بڑی زبردست، پہاڑ دی گہرائی دے وچ ہے سائیں اے۔ چودھاروں اتوں پہاڑ ہن تے آبادی ہے۔ کیویں کاظم بھئی لڳدا پئے تساں کوں اتھاں آ تے؟ بڑا اچھا فیل کریندے پئے سے، ٹھنڈی ٹھنڈی ہوا چلی کھڑی ہے۔ اچھا، کہیں دوستیں کوں مشورہ ݙیسو جو اتھاں آؤ؟ کیا نا؟ مشورہ۔ تساں گھومدے پھردے ہو تاں انہیں کوں مشورہ کرا ݙیسو۔ بہت غلطی کیتی ہے، کیونکہ اتھاں کے صفائی ستھرائی دا کوئی ماحول کائنی۔ صفائی تاں بابا تساں کوں پتہ ہے پاکستان دے اندر کہیں جگہ دے اُتے کائنی نظام۔ منظر ہن، قدرتی چیزاں ہن۔ خوشی تھیندی ہے۔ ہاں، ریلیکس تھی ویندے بندہ۔ اتھاں آئے جو ہے سے۔ ایزی فیل تھی ویندا۔ ہاں، ایزی فیل۔ اے ڳالھ، ایویں تے ڳالھ، آپ ایزی تھیا ودے، لوگ آہدے تساں بزی رہ ونڄو، تساں نہ آؤ۔ تے اے اسیں، کیونکہ اے جیڑھا دور ہے نا سائیں، روزی کریندے، کم شم کریندے، بندہ جیڑھا نا تھوڑا جیہا ٹینشن یا پریشانی دا شکار یا ڈپریشن دا شکار ہوندے۔ تے اے جیڑھا نا، چلو جیڑھا نا، اے بندہ گھمدے پھردے، ماحول ݙیکھدے۔ قیصر بھئی کیویں لڳدا پئے تساں کوں اتھاں آ تے؟ اچھا، ٹھیک ہے۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ اچھا، اے تلے کیا ہے؟ اتھاں مچھیاں ہن سائیں؟ جی ہاں۔ اے ݙٹھے وے سائیں، اے دوستو، اے مچھیاں ہن تے اے بندے نے پاپڑ سٹے تے او مچھیاں ݙٹھے وے، اے ݙیہدے وے پاپڑ وغیرہ کھاندیاں ودیاں۔ تے اے کافی ہن وے، ہن وے چھوٹیاں چھوٹیاں۔ اے ݙیہدے پئے ہو دوستو، اے اگر تساں کوں نظر دیاں پئن تاں اے ݙیہدے پئے وے کافی ساریاں ہن چھوٹیاں۔ اے نزدیک کر تے ݙکھیندا پیاں وے تساں کوں۔ ہاں۔ تے اے دوستو، بڑی پیاری، اے جیڑھا پاݨی کھڑے نا، ہیندے اندر چھوٹی مچھلیاں ہن تے ٻہوں زیادہ مقدار دے ہن، ڈھڳ ہن وے، کافی سارے ہن۔ تے کوئی کھاوݨ دی کوئی چیز جیویں سٹیندے نا سائیں، تے اے ہوں ویلے فوراً آ ونڄن تے اے کھاوݨ پئے ونڄن۔ تے اے سامݨے اے ݙیہدے پیو، بہترین خوبصورتی ہے، رونق ہے، بڑا مزہ آئے، بڑی انجوائے تھئی ہے، بڑا زبردست۔ الحمدللہ، اللہ پاک دے ہر جگہ دے اُتے رنگ ہن سائیں، رونق ہن سائیں، الحمدللہ۔ قیصر بھئی، ٻیا دوستیں کوں کوئی خوبصورت ڳالھ کرو، او دوست وی آوے نی تھئی گھمݨ پھرݨ ایں جھیل دے اُتے۔ ضرور آوے، نزدیک the area ہے۔ جی ہاں۔ اچھا ہے ماشاءاللہ۔ اچھا ہے۔ موسم بہتر ہے اتھاں۔ جی ہاں۔ تے اے درخت جیڑھے ہن، پتہ لڳدا جو بھئی کیا ہن؟ اے درخت سائیں خوبصورت ہن، لیکن ساکوں تاں پتہ نہیں چلدا پیا جو بھئی کیڑھی چیز دے درخت ہن۔ تے اے ماشاءاللہ بڑا زبردست، بڑا زبردست۔ اے دوستو، اے ݙیکھو، اے کافی مقدار اچ اے ودن وے۔ اے تساں کوں نظر دیاں پیاں ہوسن مچھیاں سائیں، ٻہوں زیادہ ہن وے۔ تے اے اتھے اے سٹیس تے او ݙیکھو سائیں۔ واہ جی واہ، واہ جی واہ، کمال، کمال۔ تے اے دوستو، بڑی خوشی تھئی ہے، بڑا سکون محسوس کریندے پیوں۔ اتھوں دا موسم جیڑھا ہے نا، اساݙے موسم کنوں، ساݙے علاقے دے موسم کئی حصے بہتر ہے، کیونکہ اتھاں دا فل گرمی ہے اگست دے اندر، اتھاں ٹھنڈا موسم ہے۔ رات اساں سمجھو کمبل وغیرہ پاتے سے تے بڑا سکون ہے۔ دوستو، اساں تساں کوں آہدوں جو بھئی تساں وی اتھاں آؤ، گھومو پھرو، انجوائے کرو، اپݨی زندگی کوں سوہݨا بݨاؤ۔ تے ول انشاءاللہ ملاقات تھیسے نویں ویڈیو دے نال۔ تے اے ساݙی ویڈیو اگر تساں کوں اچھی لڳی ہے تاں ساݙے چینل کوں سبسکرائب کریسو، لائک کریسو، شیئر کریسو تے کمنٹس وچ اپݨی رائے دا ضرور اظہار کریسو۔ اللہ حافظ۔